علیکم دوستو، میں آر جے مہوش، تساں میرا چینل ݙیہدے پئے ہو میݙے اپݨے ناں تے۔ جناب، اساں ہکڑے ہیں شاہ صدر دین فکر سرائیکی ٹیم نال ملیے اور عید دیاں مبارکاں ݙتن، سو وی سکیاں سکیاں، نہ کہیں کوں کجھ کھوائیے، نہ کہیں کھادی اے۔ اساں کریندے پئے ڈرامے دی شوٹنگ، جیڑھے کلپ ہوسن میں اڳوں تہاݙے نال جیویں کہ شیئر کرینی آں کریساں۔ میݙے نال ایں ٹائم جاوید کوڈو، میں کو جی جناب، اڄ میݙے نال ہن فکر سرائیکی ساݙی ٹیم دے جاوید کوڈو۔ جاوید کولوں پچھسوں کہ عید انہیں دی کینجھی گزری ہے۔ ہاں جاوید، چوکھے تھال سیوے دے مکائے وے؟ نہ، تھال سرمائی نہیں ٹھیک ہے نہیں۔ کیوں؟ چاول۔ گھر وچ کیا پکایا؟ چاول پکانے۔ یار، عید الفطر تے سیویں والی عید مشہور ہوندی ہے، چھوٹیاں نال اساں آہدے واسطے سیویں والی عید۔ میں مٹھے دا بھکھا کر۔ شکل تے تیری نہیں ݙسیندی۔ مٹھے نہ کرو، میں سیواں کیا کھاندے؟ میں چاول کھاندے۔ کیڑھے چاول؟ پکی ڳالھ ہے، گوشت ہے؟ پکی ڳالھ۔ کیڑھا گوشت ہے؟ گوشت، وݙا گوشت ہے۔ پچھے توں ڳلیا کائنا پیا ہوسی۔ 500 روپے کلو ݙتا نا عید تے۔ 400 روپے کلو تے مرغی دا ملدا رہ ڳیا، تے توں کتھوں 500 دی کیتی؟ کوئی نہیں کیتا تے کوئی نہیں۔ نہ، سارے پاسے 300 روپے۔ جی جناب، ساݙے ڈرامے دی شوٹنگ تھی ڳئی ٹائم سٹارٹ، تے ڈرامے دا ناں ہے پوزیلیں دا ٹبر، جیڑھے کہ پوزے مریندن۔ ٻہوں ہی فنی ڈرامہ ہے اور جیلے ریلیز تھیسی تے باقی ڈرامے آلی کار تہاکوں امید ہے اے وی ڈرامہ ٻہوں زیادہ پسند آوسی اور تساں ٻہوں زیادہ کھلسو تے انجوائے کریسو۔ کلیئر کرسمس سین کٹ والا اڳلا سین ݙوڑنا ہے۔ اچھا، اے جو کرنے والا ایندے بعد او ہوسن۔ او بعد چپ کر ہڑے، اے کھڑا تھا، کیا کرنے پئے؟ اندر ݙسیں۔ ݙسیں ہݨ۔ کھڑی، کھڑی، اے مر رہی دی ہے تے۔ چیک گن۔ ہݨ توں پوزا مریسیں۔ پہلا پوزا میں مریساں۔ ہاں۔ چپس کھا تے ولا پچھے ݙوجھا پوزا چپس والا ماری۔ چلو، 1، 2، 3۔ میں آلو میں پر کھا لڳ، توں آ کھڑی، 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 ݙسیں۔ سٹارٹ کرائی میں کہندا پیا وے۔ ویلا، ویلا، اے شادی تھئی، کینجھا برکت دا دور ہوندا۔ ابے سئیں ہک ککڑ پالی ہئی تیݙی شادی واسطے۔ بالکل، یاد ہے میکوں۔ نہ کوئی پھنڈر کٹیا سے، ہک ککڑ نال 50,000 مہمان آیا، پورے مہمانیں کوں ورتایا سے۔ ولا او سری پاوے او۔ سری پاوے کتی نوارا فریج اچ رکھی پر ڳیا سے، کھادے ہن سے۔ ابا سئیں میں کیا آہدے؟ آہدے اوہا ککڑ جیلے اصغر ڄایا ہم، ایندے سر دے اتوں وتا تے پالی ہمی، وی ایندی شادی تے کوئی نہ، ٻی ہک جیلے سری آئی نا، ہک سری اوکوں ٻلی چا ڳئی ہئی۔ توں ولا میݙے تے الزام لایا، یاد ہے تیکوں؟ میکوں یاد کائنی۔ ہاں۔ توں لکائی ہوسی کھاوݨ واسطے۔ ٻلی اچ چا ڳئی۔ تے وݙی محنت لڳی ہے۔ جی، جی۔ ٻہوں محنت۔ اے ڄائے تے میں پال جلیاں، میں کہ شادی تے کوئی۔ ولا ابا، او دور اچ برکت ہوندی۔ اڄ ݙیکھ لوک، اے ماسی رشیدہ شادی کیتی ہے پتر دی، ݙو پھنڈریں کٹھے نے، پوری ولائی کائنی بکھے لوکاں دی۔ میں جو ڳئی ہاں، ایہو تلا پلیٹ بھاڄی چاڑھی تے میں کہ چا ونڄو۔ او تے لوسے دا گھر ہے۔ ہاں، لوسے دا گھر۔ لوسے دا گھر ہے۔ آلو ݙیکھاں۔ ہاں۔ آلو ایویں لڳدے نے اپݨے رقبے دے ہوون۔ چوری تے نہیں کوئی کر ڳیا، توں تے سارا ݙینہہ گھر اچ ٻیٹھی۔ کھڑا، کھڑا، کھڑا۔ چکھ ہاں سواد۔ اے آلو دا سواد ہی نہ، جیویں ساݙے رقبے دا آلو نہیں ہوندے۔ ہاں، توں تے کتویں نہیں مارے، آلو ہیں تو چکر نہیں وی لایا، لوک ݙیکھ چوری پٹ پڑ اپݨے چپس بڑا بڑا وچیندے کھڑے ہن، اساں پچھے پھل کھا گھدے۔ منہال آفیشل پتہ نہیں کون نظر کیتی پئے۔ لائک مارو بے غیرت دے بچے کوں۔ پتہ۔ اے کون پتہ نہیں۔ اللہ ڄاݨدے۔ رن نے جوان کوئی پتہ نہیں۔ او اصغر دے میں وچ پچھوں۔ ہاں، ساݙے پچھوں جو کیتی پئے، ساݙیاں ڳالھیں کیتی پئے، پتہ بھیڑ نہ تھا ڳیا اصغر۔ کیمرہ دے۔ ڈرامے دی شوٹنگ کیتی ہے، پوزیلیں دا ٹٻر۔ ٻہوں زبردست اور فنی ڈرامہ ہئی ساݙا، اور ٻہوں مزہ آئے، ٻہوں گپ شپ کیتی سے۔ میݙے نال ہن جناب اصغر ہینڈل تے ایݙوں ہن منا بھائی۔ تے اڄ دی جیڑھی ڈرامے دی شوٹنگ ہے، ٻہوں ہی زبردست ڈرامہ ہوسی ساݙا، اور انشاءاللہ ٻہوں جلد فکر سرائیکی چینل تے ریلیز تھی ویسی۔ ساݙے نال ملک آصف سیوڑا صاحب وی ہن، جیڑھے کہ کتھوں سندیلے شریف وچوں ہن، اور اساں اڄ ٻہوں انجوائے کیتے، ٻہوں مزہ آئے۔ تے کافی سارے لوگیں کوں، دوستیں کوں، ݙیکھݨ والیں کوں غلط فہمیاں ہن، اور اڄ دی ویڈیو ݙیکھ کے انہیں دیاں غلط فہمیاں وی دور تھی ویسن۔ کیویں نا اصغر؟ بالکل، بالکل سئیں، بالکل۔ جیڑھے ساݙے دشمن ہن، اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے، آباد راہون اور خوش ودے راہون بس۔ تے جیڑھے ساکوں ݙیکھ کے ٹھردن، انہیں دیاں کمال محبتاں۔ اساں اڄ دی ویڈیو ایہا بݨائی ہے، اور جیڑھے کلپ میں بݨائے او تہاݙے نال شیئر کیتے ہن۔ تے امید کرینی اڄ دی ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ میݙے چینل آر جے مہوش کوں تے ساݙے پیارے فکر سرائیکی چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو تے اڄ دی ویڈیو دا ونڄ کے تلے کمنٹ ضرور کریسو۔ ہیلو سئیں۔ جی جناب، ڈرامے دی شوٹنگ تھی ڳئی کمپلیٹ، تے ہݨ اصغر ہینڈل ہن میݙے نال۔ میں کہیا میں ایندے کولوں پچھاں تے سہی، پورا ماہ رمضان دا مہینہ اساں روزے رکھیندے ڳئے، تھوڑی ڈھیر دعا سلام تھیندی ہے فون تے، او وی تے لائیو ملے کائنی سے۔ پچھوں ایندے کنے عید تے کتنی جوڑے سیوین سی، میکوں جوڑا کائنی سی گھن ݙتا عید دا، اور سیویندے تے آہدے میں تھال کھادے می۔ اصل اے ہے نا، عید دا اتنا رش ہا، اتنا رش ہا، میں تیری خاطر یقین کر جوڑا گھنݨ لڳا، دکاناں بند تھی ڳئین ویلے۔ اپݨے ݙو ݙو جوڑے سیوائے نی تے میݙی واری آ تے دکاناں بند تھی ڳئین۔ میں عید کنے پہلے تک پیسے ہن پئے، میں تازی ٻکری ویچی می۔ دوستو، اڄ کو شرافت نال میکوں جوڑا گھن وے، آخر کم ایندی ذال ہا، پوری دنیا وچ مشہور ہے ایندے ناں تے۔ بے شک، بے شک۔ تیکوں گھن ݙیساں، گھن ݙیساں، ٹھیک ہے نا؟ بے شک، گھن ݙیوے۔ ولا سیویں دا میں یقین کر دوستو، میں سیویں ست سال کھا ڳیا، جتنے میں ہاں سوٹ پتہ ہے، اوہ پول ہے کھاوݨ دا۔ میکوں جوڑا کون گھن ݙیسی عید دا؟ توں صبر کر، صبر کر۔ کتک صبر کراں میں؟ پورا ماہ رمضان دا مہینہ ککڑ ٻلہائی پیا انڈے تے۔ اچھا۔ انڈے جو ٻچے نکلسن۔ اچھا۔ ٻچے وݙے تھیوسن، او بݨسن ککڑیں۔ اچھا۔ ککڑی دا تھیوسن، ویساں منڈی تے ویچ اوساں۔ او تک تے ٻی ماہ رمضان والی عید آ ویسی۔ ٻی آ ویسی، کہے بھی اتنی وݙیاں تھیوسن، میں گھن کے یعنی کہ ایں سال میں امید نہ رکھاں۔ گھن، یقین کر، ترے توں ݙو ݙے پئے، ترے جوڑے گھن ݙیساں، ترے جوڑے چمک تے ہیرے موتی لڳے۔ پہلے میکوں ہک جوڑا گھن ݙے ڄل تے۔ میں تیکوں جوڑے دے پیسے ݙیندا پیاں۔ ضد کریندی پئی ہے۔ بھرا میں نا، میکوں جوڑے دے پیسے ݙیندا پئے، ݙیکھو اے غیرت دے بھرا، بھرا ݙیندا پیاں۔ 950 میکوں ولا ݙیویں۔ اے عید دی خرچی میکوں منے بھائی دی طرفوں مل ڳئی ہے، ایکوں اچھا، اے 1000 روپے، عید دے 500 میݙا، 500 تیݙا ہے۔ میں 950 میکوں ولا ݙیسی۔ 950۔ اے پورا 1000 میݙا تھی ڳیا۔ اچھا ٹھیک ہے، پچھے میں ویندا پیا دکان تے۔ اچھا۔ شام the time ہے نا، دکان بند تھی ونڄے، ٹھیک ہے؟ اچھا، توں میکوں اے ݙس، عید کیویں گزری ہے تیݙی؟ عید ماشاءاللہ میݙی بہترین، کوئی تاں چس نال گزری، ٹورے لائن سے۔ میکوں مس کائنا کیتا وی؟ تیکوں میں ٻہوں مس، یقین کر، میں تاں ٻہوں یاد کر، ٻہوں کیا کروں، ٹریفک بند ہے، اڳوں موٹر سائیکل میݙا خراب، تیکوں ملݨ آندا پیا میں۔ ہاں۔ کار کیندے کم آسی تیݙی؟ کار دوست منگ ڳئے، انہاں کہا فیملی نال فورٹ منٹو ڳئے، تے کار میں ہݨ توڑ کائنی ولے۔ اچھا، سیویں دے تھال مکا ڳئی ہوں ٹائم تے۔ ست تھال سیویں دے کھا ڳیا، ست تھال۔ ست تھال۔ اے میݙا وجود کھوتا ہے، جیڑھا میݙا وجود ہے، تیکوں نہیں پیا نظر آندا ݙیکھاں۔ اڳے میں آکھاں سہی، روزے ہی رکھیا نہیں۔ ہاں۔ کتنا؟ روزے کون سے رکھے؟ 31 روزے چکائے میں۔ 31 چکائے نہیں تے بچا کیا ہے پچھوں؟ آؤ۔ رکھے تھے سی۔ رکھے تھے میں۔ 31 چکائے سی، رکھے۔ 29 دا روزہ تھا، 31 رکھے میں واتے بھی۔ 29 روزہ نہیں، 31 رکھے میں۔ پاگل کرے نے، میکوں لڳدے منا بھرا۔ ݙو چکے نا۔ ݙو چکائے میں۔ چلو دوستو، اے میکوں جوڑا نہیں گھن ݙیندا، کوئی ڳالھ نہیں، اللہ دی بلا ناکافی ہے۔ آمین، آمین۔